هي صرف آواز جو سفر ناهي، هي دلن جي ڪهاڻي آهي، جتي هر لفظ، هر ساز جذبو بڻجي گونجندو آهي. روح کي غم جيان وڪوڙيو ٿي. مان آهيان نيلم الف ۽ توهان ڏسي رهيا آهيو هڪ اهڙو شو جيڪو صرف ڏٺو ۽ ٻڌو ناهي ويندو پر محسوس به ڪيو ويندو آهي. دنيا وارا پاڻهي ٿي ويندا او جاني چپ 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 دشمن سارا پاڻهي ٿي ويندا او پيارا چپ چپ چپ. منهنجي محفل ۾ خوش آمديد جتي هر ڌن جي پويان هڪ داستان هجي ٿي. هتي نه صرف گانا ٻڌائينداسين پر انهن جي پويان لڪيل درد، خوشي ۽ خوابن جي ڳولا ڪنداسين. مون کي وڻي ٿو اها ڳالهه ٻي آ ۽ توکي وڻان مان ضروري ته ناهي. توهان کي وٺي ويندس ان دنيا ۾ جتي هر آواز، هر لمحو هڪ نئون احساس ڏياريندو آهي. ڪهڙو منهنجو ڏوهه هيو جنهن جي ملي آهي سزا. هي شو انهن آوازن جو آ جيڪي صرف ڳائيندا ناهن، جيئندا آهن سرن جي دنيا ۾. مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو، هو منهنجو ڪانگل آهي قرب وارو. ته پوء ڏسندا رهو سر سنگيت نيلم الف سان گڏ صرف ۽ صرف ڪي ٽي اين تي.